Square، يعني راح نشرح ال Punnett square لل color blindness disease، okay؟ فمثلا بالحالة الاعتيادية انه عندنا normal color vision father، okay، and عندنا normal color vision لل mother. فهاي this one's for female women، I mean the mother، and here is the male، mean the father. هنا الاب، هنا الام، okay؟ ف usually female X X، هذا ال genotype لل female، while the father it's X and Y، okay؟ This line will be for daughters and this line for son، okay؟ This one for daughters and this one for son. يعني كل هذا ال line راح يكون للاولاد وهنا للبنات. هنا first line for daughters، هذا ال line يكون للبنات وهذا للاولاد. فبالحالة الاعتيادية normal color vision، يعني انه both parents are normal، okay؟ يعني الاب والام normal، فيكون عندنا ال genotype XY is okay and ال XX is okay، فتنطينا ال first daughter، second daughter، they're normal color vision، and the boys، okay، the male، the boys will be also normal، okay؟ نجي هنا، what if we have is different and if we have that the father has the color blindness؟ احنا قلنا ال color blindness انه تكون عندنا ال disease or the mutations is on X chromosome، because color blindness is only on X، does not affect the Y chromosome. So when the father has the color blindness, it's transmitted on the X chromosome. And here we have the female, the mother is okay. Okay, clean, green color refer that she's okay. So both X's are normal. So here, the first daughter، يعني البنت الأولى، راح take one X from the mother، okay, and the other X from the father. Because the only X the father can give is the truncated or the one has a disease. So basically, all daughters, both daughters will have the X that have color blindness. يعني انه ما انه الاب ينطي فقط ال X اللي بيها color blindness، فالبنات اثنيناتهم has to have the color blindness X، يعني لازم تاخذ X بيها color blindness. بس بهالحالة نسميها carrier، okay؟ تكون حاملة للمرض، لأن عندها ال other X compensate the function، okay؟ يعني ال X الثانية راح تنطي بروتينات على مود تعوض النقص. هنا بالنسبة لل boys، يعني بالنسبة للأولاد، الأولاد راح ياخذون فقط ال Y، just the Y from the father، okay؟ And انه ال female، the mother is already normal، so take the normal X and here the normal X. Basically, all the boys will be okay. يعني الأولاد، كل أولاد هذا الشخص راح يكونون is okay، يشوفون زين، ما عندهم مشكلة، بينما هو الأب هو مصاب بال color blindness، بينما البنات فقط تكون carrier، okay؟ إذا أخذنا الحالة هاي تكون مختلفة. إذا أخذنا الحالة أنه ال female تكون carrier، يعني واحد من هذا ال female carrier get married، بس married to normal father who has a normal color vision. So basically the first daughter will take the normal X، هاي راح تاخذ ال X الطبيعية from the mother and the other normal X from the father، while the second daughter، she will take the X that has the color blindness disease، and the other one will be okay because they will take it from her father، okay؟ So basically إذا كانت the mother، إذا كانت الأم حاملة للجين بي mutation، هنا ايش راح يكون؟ راح يكون انه احد بناتها حتكون طبيعيه والثانيه مصابه. While for the male، I mean for the boys، يعني الاولاد راح اللي يكونون، فيكون first boy، you could take the normal X from the mother and the normal Y from the father، وبالتالي تكون XY. So the first son، the first boy will be normal، he's not carrier، he's not affected، while the second son، بينما الولد الثاني يكون احتمالية انه ياخذ ال X truncated. يعني اللي تكون حاوية على ال C، هذا C معناها color blindness. So basically this boy will be color blind، يعني هذا الشخص 100% يكون color blind, okay? هسه نجي ناخذ الحالة انه هذا الولد نفسه هذا get married، هذا اخذناه يكون ال X تكون مصاب، يعني يكون هو عنده color blindness, then he get married to a female مرحبا، sorry، صار عندنا disconnection, the internet disconnected. Okay, so continue the lecture. وصلنا هنا when we have the father is already has a color blindness and he get married to a female that she already a carrier for a color blindness، يعني هو الأب هو already مصاب والأم حامل carrier، فايش راح يكون عندنا؟ The first daughter، يعني ال first daughter راح تكون انه تاخذ ال X, normal X and the truncated X, okay? Basically راح تكون carrier, while the first son، يعني الابن الاول، واحد من الابناء راح ياخذ ال normal X and normal Y، وبالتالي يكون clear، يعني لا يكون حامل، لا carrier ولا مصاب. Well, here the second daughter, she will get the truncated X from her mother and truncated X from her father، يعني هاي تكون unlucky، الغير محظوظة، فراح تاخذ ال X اللي حاوية على ال X الاولى حاويه على color blindness بها المرض، والثانيه ايضا تاخذها من ابوها بها المرض، لان ابوها ما بس هذا اللي الوحده، وبالتالي راح تكون مو بس carrier، تكون ايضا color blind mother، تكون يعني هي اصلا عندها هاي الحاله color blindness. طبعا هي الحاله نادره فقط اذا كانت عندنا marriage in the same يعني close relative، يعني من الاقارب، فتصير هاي الحاله انه الامراض تنتقل. While we here in the other son, okay, will have the X that truncated from the mother and will take the Y from the father, who will be colorblind, but يعني انه ال son، الولد always will be colorblind if he has one mutated X، يعني إذا ما دام اخذ هو ياخذ X وحده، ما انه ما عنده compensation من other X، فيكون color blindness. يعني راح يكون عندهم اثنين من الاولاد، يعني 50% من اولادهم يكون عندهم حاملين للمرض، وال 25% يكون normal او 25% يكون carrier. اذا اخذنا الحاله الاخرى انه تكون عندنا ال color blind mother، يعني تكون الام هي already color blind، عندها ال X ات اثنينهن بهن المرض, then she get married to the normal father، يعني الاب ما عنده مشكله، فراح يكون توزيع ال Punnett square انه the first daughter، يعني البنت الاولى، راح تاخذ ال color blinded X and the normal X. By this, the first daughter will be carrier. The second one take the truncated one from the X from the mother and the normal X for the father. By this will be also a carrier. While both son, all the son for this family, they will have a color blind. Okay? يعني إذا الأم هي عندها color blind, also if she get married to the normal father, all boys، يعني كل الأولاد يكونون color blindness، كلهم يكونون عندهم عمى ألوان، والبنات كلهم يكونون عندهم carrier، يكونون حاملين للمرض. ناخذ الحالة الأخيرة أنه إذا كان عندنا الأب، the father has X that has a color blindness disease and the mother, she's already a color blind، يعني color blind get married to the color blind. شو يكون عندنا ال result؟ So the first daughter, she will have the first truncated colorblindness X, the second colorblind X, while the other girl, the other daughter, she will have the also the truncated X from her mother and the X colorblindness from her father. يعني by this, all daughters will be colorblind. Okay. For the boys, they will get the first X from their mother, which will be has a colorblind, and the second X also has a colorblind. By this, all the sibling will have color blinds. يعني إذا عندنا الحالة أنه color blind mother married to a color blind father, all the sibling will be color blind. Okay, يعني اذا الام مصابه 100% والاب مصاب، فالكل راح يكون عندهم color blindness، الكل راح يكون مصاب. زين، هسه نجي الى other disease اللي هو genetic disease يسمونه Duchenne muscular dystrophy. So Duchenne muscular dystrophy اللي يسمونه DMD، يعني راح نمرز DMD, is a genetic disorder، يعني هو عبارة عن مرض وراثي characterized by progressive muscle degeneration، يعني يكون عندنا يكون عملية degeneration وال weakness لل muscle بصورة مستمرة progressive due to the alteration of the protein called dystrophin that helps keep muscle cell intact. Okay, so this is a protein, dystrophin, is so important for muscle to keep the muscle intact. When it gets truncated, so the muscle of the body will be degenerated and weakened. DMD is one of four conditions known as dystrophinopathies. The other three diseases that belong to this group are Becker muscular dystrophy, known as the B, as a mild form of DMD and intermediate clinical presentation between DMD and BMD, and DMD associated dilated cardiomyopathy, heart disease with little or no clinical skeletal or voluntarily muscle disease. Okay, so basically is a disease that's caused by is a genetic, but the person that has this disease has a problem with the dystrophin, okay? And we know this dystrophin is so important for muscle. So DMD symptoms onset in early childhood. يعني ال symptoms تظهر في ال childhood، مرحلة الطفولة. Usually between the age of 2 or 3. Between this age, we have the symptoms for DMD will appear. The disease primarily affects boys, okay, mostly in boys, but in rare cases, it can affect girls. Okay, so it's very rare in girls. So in Europe and North America, يعني in Europe and North America, the prevalence of DMD is approximately 6 per 100,000 individual. يعني كل 100,000، كل 100,000 شخص, there's a six people they affected with the DMD. So this is like a scheme show you how this affects the body. And so what are DMD carrier? DMD carrier are female who have a normal dystrophin gene on one X chromosome and an abnormal dystrophin gene on the other X. So basically it's X-linked. Okay, so ال carrier, ال female أصلا تكون carrier يعني تحتوي على two X's. One X has the disease, other X is okay. يعني مثل color blindness انه تكون ال female carrier. Most carrier of DMD do not themselves have sign and symptoms of the disease. يعني ال carrier عادة ما يحتوي ما doesn't have the sign، ما تظهر عليه ال sign and symptoms. But a minority do. يعني just a few number of females, they have the sign of symptoms of DMD, they show up on those females. Symptoms can range from a mild skeletal muscles weakness or cardiac involvement to severe weakness or cardiac effect and can be begin in childhood or adulthood. So what is the life expectancy in DMD? Until relatively recently, boys with DMD usually did not survive much beyond their teen years. يعني انه شنو how long they will live، يعني ايش قد راح يعيشون جماعه اللي عندهم هذا المرض DMD. يعني بالسنوات السابقة يعني كان انه ما يوصل مرحلة ال teen years، يعني 18، لحد 18 يعني maximum، then die، يعني راح يموت وراها. Thanks to advance in cardiac and respiratory care، بس التطورات بال science، life expectancy is increasing and many young adults with DMD attend college, have careers, get married and have children. Survivor into the early 30 is becoming more common than before. وبالتالي يعني هسه يعني رغم التطور بال science and medicine، they will live until 30، يعني maximum 30 they will die. Okay. So هاي تكملة lecture 4. هسه نكمل على lecture 5. السلام عليكم دكتور. عليكم السلام. دكتور، اذا انت تقولين يعني ما تظهر عليهم اعراض الحاملين هذا المرض، شلون راح نعرفهم احنا ذا هيك؟ ايه، نسوي لهم genetic. المفروض يعني اذا اكو بالعائله disease، okay، يسوون genetic mapping، okay، او genetic sequences، بحيث انه شلون ذيك المره سولفت لكم، قلت لكم انه العائله اللي بيها هاي الامراض شو يسوون؟ يعني المفروض يروحون الشخص يسمونه genetic consultants، يعني استشاري بالجينات، فراح يسوي لهم تحاليل، ياخذ ال sequence لل gene مالتهم، زين، بالنسبه للام والاب، وراح يعرف شنو genotype، okay. هم ما عندهم phenotype، بس هو ما راح يسوي لهم تحاليل، راح يعرف شنو ال genotype، بالتالي راح يقول لهم مثلا اذا انتم صار عندكم مثلا female، اذا صار عندكم بنيه راح تكون carrier او تكون affected، واذا صار عندكم ولد راح يكون كذا. فهذا هو الشغل ال genetic consultant، okay. فيعني هو التحاليل، ال sequence هو راح يخليك تعرف. بس هم عاده يكون هذا المرض انه عندهم وراثي، مثلا يجوز هو سمع انه جدته او ال grandfather، ال grandmother، يجوز عندهم، فذاك انه هو راح يشكي بنفسه ويروح يسوي هاي التحاليل، ماشي؟ تمام، شكرا دكتور. اذا سامعين انجلينا جولي قبل فتره سوت تحليل، يعني لان هي والدتها توفت ب ovarian cancer، okay، عندها، فهي شكت انه عندها هذا الجين اسمه BRCA 1، BRCA 2، وهذا very famous for ovarian cancer and also for breast cancer، okay. فهي ما انه والدتها توفت بال breast cancer، سوت genetic mapping، genetic genotype نفسها، فشافت نفسها عندها هذا ال gene، okay. فذاك سوت استئصال للثدي، okay. فيعني انه هذا التحاليل موجوده، بس هي ما موجوده بعد في العراق، بس يعني هذا التحليل موجود، وممكن انه الناس الشاكين نفسهم يسوونه ويعرفون شنو ال genotype، شلون يعرفون يتجنبون هاي الامراض الوراثيه، ماشي؟ okay، هسه نجي على lecture 5. زين، اليوم راح اعرفكم على مصطلح اسمه genetic linkage، okay. ف genetic linkage، in general organism have a lot more gene than chromosomes. يعني عندنا، احنا نعرف انه عندنا جينات، okay، عندنا جينات اكثر ما عندنا chromosomes. For instance، لحد هسه 30,000 genes. يعني انا قبل 5 سنوات كان عددهم 25,000، هسه انه هم ال research مستمر، فصار تقريبا عددهم 30,000 gene on 23 chromosomes. Genes are going to be lined up in a row on each chromosome and some of them are going to be sequenced very close to other، okay. فهنا ترتيبهم موجودة على الكروموسوم. ذكر شكل الكروموسوم، موجودة عليه الجينات. اكو جينات قريبة على وحدة الثانية، واكو جينات لا، بعيدة، يسميها far apart، لان هاي احنا نقيسها بال kilo base. يعني اكو عندنا kilo base او mega base. شلون يعني تقيسون مثلا استعمالات الحاسب، احنا هم بالنسبه للجين هم نقيس المسافات بال kilo base. فاحيانا تكون far apart، ما نقول far apart يعني احنا بعيدات مثلا كذا 3000 او 30,000 kilo base، okay. فبعض منها تكون بعيده شيء عن شيء، وبعض منها تكون قريبه. So, السؤال شنو؟ انه does this affect how genes are inherited؟ يعني اذا كانت الجينات قريبه او بعيده تاثر على الوراثه؟ احنا من مره سولفنا انه اكو Mendel's law اللي هو يحدد لك ال genetics، لكن اكو شنو؟ اكو يعني اكو اختلافات، بحيث انه اذا عندك الجينات قريبه شيء على شيء، ممكن تاثر على how you inherit those genes. So in some cases the answer is yes. Genes that are sufficiently close together on the chromosome will tend to stick together. يعني هن إذا قريبات وحدة على الثانية على نفس الكروموسوم، عادة من يصير. يصير ال segregation، يكون stick together، يعني يكون ال inherited together. Have a version allele of those genes that are together on the chromosome will tend to be inherited as a pair more often than not. Okay? فمن يصير وراثة راح يروحن سوا ومو تتأثر على الثانية. One will affect the other. This phenomena is called genetic linkage. يعني هذا هو يعني linkage، يعني ترابط ما بين الجينات. Okay? يعني هاي الظاهرة من انه الجين راح اللي بصفه، اللي مثلا gene that's one by one can affect each other، يسموها genetic linkage. When genes are linked, genetic crosses involving those genes will lead to a ratio of gamete, eggs and sperm, and offspring types that are not what we would predict from the Mendel's law of independent assortment. Okay، فاذا صار عندنا linkage، genetic linkage، هذا ال linkage راح يغير، راح يكون شوي مختلف عن مبدا مندل اللي درسناه شو مره، اللي هو independent assortment، انه كل جين احنا قلنا كل جين يكون independent، يعني راح ينفصل من يروح لل gamete، ما له علاقه بالجينات اللي بصفه. لكن من اكتشفوا هذا المبدا اسمه genetic linkage تغيرت عندنا مفاهيم ال genetics، فصرنا انه الجين اللي بصفه ممكن ياثر على هذا الجين شلون راح ينتقل. So when genes are on separate chromosome or very far apart on the chromosome, they assort independently. إذا كانت الجينات بعيدات بعيدات، يعني هو مثلا نذكر شكل الكروموسوم، مثلا واحد بال top وواحد the bottom. Okay، فإذا كان بعيدات مثلا 30,000 kb، kilo base، راح يكون يتبع قانون مندل انه كل واحد ما له علاقه بالثاني، assort independently، راح يتوزع بشكل مستقل. او اذا كان على جين مختلف، على كروموسوم مختلف، يعني الكروموسوم من هنا هنا ما راح ياثر عليه عاده. That is, when the genes go into gamete, the allele received for one gene does not affect the allele received from the other. In a double heterozygous organism, this results in the formation of all 444 possible types of gamete with equal or 25% frequently. Okay? فإذا كانت هسه بعيدات ما راح تأثر واحدة على الثانية، وإذا كانت قريبات راح تأثر واحدة على الثانية. فنشوف مثال. Genes in different chromosome. فإذا كانت هذا هنا عندنا مثلا هذا gene A، عندنا gene small a، gene B and gene small b، كل واحد على كروموسوم معين، ايش راح يكون؟ راح تكون عندنا ال gamete راح تكون هالشكل، عندنا نسبة 25% انه ال A راح يجي جزء هذا ال B، او ال capital A يجي جزء يجي ويا small b، okay، او انه هذا ال A راح تجي ويا هاي ال B، او يكون عندنا ال A ويا ال B، okay. لكن اذا كانت chromosomes on the same chromosome، يعني كانت ال A وال B على the same chromosome، ايش راح يصير؟ راح تكون more likely that the A will be go together، okay، راح يكونون بنفس ال gamete، okay. او ممكن انه يصير عندنا هاي الحاله، انه ال A، جزء من ال A يجي يرتبط مع جزء من ال B، okay، او انه جزء من ال A راح يجي يرتبط مع جزء من ال B، فهاي يسمونها ال linkage. So why is this the case? Genes on separate chromosome assort independently. قلنا إذا هن على كروموسوم مختلفة فما ما لها علاقة بالثانية. Because of the random orientation of homologous chromosome pairs during meiosis. معناها ال meiosis راح يكون عندنا يكون random orientation. Homologous chromosomes are paired chromosomes that carry the same genes. تكون كروموسوماتهم متشابهة، تكون paired that تحتوي على نفس الجينات but may have different allele of those genes. يعني هو نفس الجين بس ال allele مختلف، مثلا يكون واحد dominant، واحد recessive. One member of each homologous pairs comes from an organism, the mom, and the other from the dad. قلنا اذا احنا جينات اثنين وكل واحدة allele، واحد ياخذ منه، مو واحدة تجي من الاب. زين، فهي مثلا عندنا هذا one from the mom, one from the dad، وتكون عندنا نفس ال duplication يصير هالشكل. عندنا مصطلح ثاني يسمونه crossing over. This is a process that happens at the very beginning of meiosis. يعني بداية ال meiosis تكون عندنا حالة انه يصير عندنا عبور، crossing over, in which homologous chromosomes randomly exchange matching fragments. Okay، يعني انه هو الجزء من الكروموسوم راح يصير ب crossing، يعني جزء من ال DNA يعبر من الكروموسوم الى الكروموسوم اللي بصفه. or can put a new allele together in combination on the same chromosome، وبالتالي راح يتغير لك ترتيب ال allele، causing them to go into the same gamete. ممكن يروح اثنيناتهم the same gamete. When genes are far apart, crossing over happen often enough that all type of gametes are produced with 25% frequently. يعني إذا كانت الجينات بعيدة، ال crossing over ما راح يصير يعني only بنسبة 25%. Okay? فنشوف يعني هسه هذا ال figure راح يجاوبكم الشرح شو معنى كلمة crossing over. فمثلا عندنا هنا هذا عندنا مثلا ال A، هذا الكروموسوم، عندنا هذا السمول A، هذا small b، هذا capital A، capital B. ال crossing over شو معناه؟ معناه عندنا هذا الكروموسوم يجي بصف هذا الكروموسوم، ايش راح يصير؟ راح انه جزء، يعني جينات تجي من هاي الجزء الى هنا، يعني يصير عندنا قطع، يصير عندنا cut. يعني هسه هذا كان هنا ال capital B، مو صح؟ يصير قطع هنا، زين، ويصير هنا قطع بحيث انه هذا الجزء هذا كامل بجينات راح يجي بهذا الجهه، وهذا ال capital B راح يجي الجهه الثانيه. يعني شو هسه جاي نشوف؟ هسه هذا الوردي اجى هنا على هذا on this chromosome and this genes comes on the other chromosome. So هاي يسمونه شنو؟ Crossing over. طبعا هذا ال combination يخلي ال genetics more complicated, okay? يعني احنا راح تكون شغلنا راح يكون بشكل معقد اكثر، more complicated when we have crossing over. بس خلينا نرجع على هذه. Okay, so it say crossing over puts a new allele together in a combination. هذا شفناه هسه، take a new allele together، يعني هسه راح يكون عندنا ال combination مختلف بحيث انه جزء جايك من الكروموسوم، جزء جاي من الكروموسوم الثاني، اللي صار عندنا شنو؟ Crossing، يعني فد شيء جين عبر على جين، فصار عندنا شلون mix up the جينات, okay? طبعا هذا ايش راح يسوي لنا؟ راح يسوي لنا هواي شغلات، ممكن يكون benefit, okay? ممكن يكون بيها benefit انه اذا مثلا هذا الجين بنقص او ب mutation، فهذا يكون compensation له، او لا بالعكس، يكون هذا جزء داخل مثلا هذا فد كان فد وظيفه معينه راح يفقدها، special function will lose it if this happens. So it depends what type of a crossing over will give you the results. ماشي، زين، هسه نجي الى مصطلح جدا مهم اللي هو مصطلح ال mutation, okay? احنا قلنا نصير عندنا امراض، يكون عندنا شنو؟ صار حاله mutation. فعاده احنا شنو عندنا؟ عندنا جين، الجين بي coding. احنا ايش قلنا؟ قلنا كل 3 nucleotide تعطينا amino acid. فمثلا نقول بالحاله ال normal شنو عندنا؟ بال normal حالات عندنا AUG تعطينا ميثايونين، عندنا GCG تعطينا alanine، TGC تعطينا سيستين، هذا تعطينا لايسين، هذا تعطينا ارجينين، هذا tryptophan, okay? بس هذا احنا نسميه البروتين normal. اذا صارت عندنا mutation, okay? فاحنا هسه نجي نشوف الخارطه الجينيه هنا. هنا تبدل من ال C تحول الى، من ال C تحول الى T, okay? فاحيانا هذا يصير طفره. هاي mutation, this mutation is happen for so many reasons. ممكن تكون radiation، يعني الشخص متعرض للاشعاع، ممكن تكون فيروس، يعني الفيروس يخربط لك الجينات، يعني ال sequence راح يتبدل عندك، تبديل مكان C يتحول الى T. فمن صار T ممكن هاي تكون انه هو harmless، يعني تكون هو صح genetically is abnormal، لكن ال result the same، يعني هنا البروتين راح يكون نفسه، هنا الانين راح يعطينا الانين. فبهالحاله نسميها silent mutation, okay? هسه نجي نشوف شنو silent mutation. Silent is a base substitution، يعني هو عباره عن استبدال. عاده silent يعني تستبدل nucleotide by other nucleotide, occurs in the third position of the codon. لازم تكون بالثالث، يعني بالثالث. احنا قلنا ثلاثه هنا، 1 2 3، احنا نجي من اليسار نحسب، فال third يكون بالطرف. اذا صار عندنا substitution لل nucleotide, the third position so of the codon, there is a good chance that a synonymous codon will be generated. راح يكون يعني نفس ال راح يكون الكودون نفس الشيء، راح يعطينا نفس ال amino acid will be generated. Thus, the amino acid sequence coded by the gene is not changed and the mutation is said to be silent. Okay? يعني بما انه احنا حصلنا نفس ال amino acid, the same amino acid will produce, basically نسميها silent، يعني صامته. نرجع نشوفها هنا. ليش نسميها silent؟ Silent يعني صامته، ما بها اي ضرر، لان Yes، احنا عندنا mutation، بس ال mutation انطتنا نفس ال amino acid. يعني هذا صح انه صار عندنا استبدال، substitution، but this substitution is harmless، يعني ما بي اي اذيه. طلعنا الانين، طلعنا. فاحنا ال result هي مهمه، وما انه البروتين، ال amino acid راح يكون نفسه، so give the same function، okay؟ زين، نجي الحالة الثانية اللي هي non دكتور، الموقع الثاني لو الثالث؟ شلون؟ دكتور، الموقع الثاني لو الثالث؟ لا، عندنا الثالث بقى. هذا ال C تحول الى T، okay؟ فبالتالي انه الشفرة انطت نفس البروتين، فبالتالي ما عندنا مشكله، okay؟ فال silent صار عندك in the third. ها، تمام دكتور، شكرا. Third، يعني هنا هاي واحد، اثنين، ثلاثه، لان هو كل كود 3 nucleotide تنطيك او واحد amino acid. تمام دكتور، شكرا. حلو. زين دكتوره. اي. يعني هو شرط الا بالالانين تصير وبال nucleotide الثالث؟ لا، مو شرط. انا جبت لكم مثال انه الحالة الاعتيادية هنا عندنا هذا ال sequence، يعني انا اريدها بروتين، هذا ترتيبه. من يتبدل، اذا تبدل nucleotide وحده وطلع لي نفس ال amino acid، ما عندي مشكلة انا، لان طلع لي نفس البروتين، وبالتالي راح تسوي function. انا اهم شيء عندي الوظيفه، يطلع بروتين يعطيني الوظيفه. بس اذا الحالات البقية لا، راح يصير بها يعني اختلاف جذري، okay؟ بس خلي اشرح لكم البقية وراح اجاوب على سؤالك، ماشي؟ تمام دكتور. تمام. فعندنا هاي ال nonsense، okay؟ هنا بال nonsense صار عندنا هسه هذا AUG نفسه، ال GCC نفسه، عندنا هاي TGA، okay؟ صار عندنا هنا هذا ال C تحولت الى A، بس شو انطاني؟ انطاني nothing، okay؟ فيسموها هاي nonsense، يعني انطاني بس ذن الاثنين وانتهت. احنا هذا نسميه truncated protein. Truncated protein يعني بروتين فاقد هواية من ال بعدكم جاي تسمعوني؟ فاقد هواية من ال sequence، وبالتالي تكون ال function إله يعني اصلا ما له function، ما راح يشتغل. فخلينا نشرح على nonsense mutation، okay؟ Nonsense when a base substitution result in a stop codon، ultimately truncating translation and most likely leading to a non-functional protein. يعني هذا الانطانيا يسمونه stop codon، يعني هذا التبديل بدلها بشكل بحيث انه خلاها تتوقف، stop codon، يعني الكود، الشفرة انطتني توقف، وبالتالي احنا نسميها nonsense، يعني ما لها اي معنى، راح تنطيني فد شيء ما له اي معنى، okay؟ لذلك نشوف هنا. طلاب، بعدكم جاي يسمعوني لو انقطع الصوت؟ نعم دكتورة. دكتورة، سمع. كهرباء طفت لي بعد انقطاع. فشنو عندنا هنا؟ صار عندنا هذا انطاني stop codon، صار عندنا هذا انه انطى اشارة لل translation انه بعد لا يسوي translation، يوقف لهنا. وبالتالي الشخص اللي يعني ال person هني، يعني ال person، الشخص اللي عنده هذا البروتين مو كان ما عنده هذا، راح يكون عنده missing function، يعني ما راح يشتغل عنده، فنسميه truncated، okay؟ فكلمه truncated protein يعني بروتين اللي ما له function. هسه نجي الى الحالة الاخرى، هي اللي يسمونها missense، okay؟ Missense ان تكون عندنا مثلا هسه عندنا هاي AUG، عندنا هاي GCC طلعت نفسها، عندنا هاي ال TGC، هنا ال T تحولت الى G، بالتالي صار عندنا مكان ما سيستين اعطاني arginine، okay؟ البقية ال lysine، ال arginine، ال tryptophan بقت نفسها، فهاي احنا نسميها missense، okay؟ انطتني تغيير بال amino acid بحيث انه البروتين بداخله بال sequence تغير عنده. فهسه نجي نشرح على شنو معنى missense. Missense when a base substitution results in the generation of a codon that specifies a different amino acid. مثل ما شفنا انه صار عندنا amino acid جديد and hence lead to a different polypeptide sequence، وبالتالي بدل عندنا شنو؟ ال polypeptide sequence. انتم اكيد اخذتوا بال biochemistry انه البروتين هو عبارة عن polypeptide sequence، ترتيب من البروتينات. فمن تغير عندك واحد بالنص انطاك في الترتيب مختلف، وبالتالي هواي له تاثيرات. So depending on the type of amino acid substitution, okay, حسب نوع التغيير هذا substitution, the missense mutation is either conservative or non-conservative. يعني ممكن تكون مضرة جدا أو تكون غير مضرة. For example, if the structures and properties of the substituted amino acids are very similar to the original amino acids. يعني إذا التغيير انطاني، بس انطاني في شيء مشابه، يعني انطاني بال folding، بالترتيب مالته، لانه هو بعدين البروتين مني ينتج، تذكرون سولفنا انه راح اول شيء راح يكون، مو راح يكون بشكل line، راح يكون بشكل folding. فاذا هذا ال R gene ما مثلا هذا التغيير، هذا ال mutation، هذا ال amino acid الجديد ما غير لي هواي original is said to be conservative and will most likely have a little effect on the resultant protein structures function. يعني إذا هو بقت conservative وهذا التغيير ما أثر هواي بالشكل البروتين النهائي، فأسميها أنا conservative، أقول أنه لا، أكو تغيير بس قليل بال function، يعني تبقى البروتين لها فد function معين، بس شنو؟ اكو خلل بسيط، يعني جزء اقل، مثلا جزء الكمية مالتها تكون اقل، تقول ال function مالتها تكون اقل، بس المهم موجود والى فد وظيفة معينه. If the substitution leads to an amino acid with a very different structures، يعني راح تكون ال amino acid تركيب مختلف نهائيا and properties، the mutation is non-conservative، احنا نسميها non-conservative and will probably be deleterious، bad for the resultant protein structures، يعني حتكون جدا سيئة علما لل protein structure functions، مثل حالة ال sickle cell point mutation، okay؟ مثل ما حالة ال sickle cell anemia، من انه ترتيب انه بروتين واحد اللي هو اللي راح يتبدل نرجع عليه الشكل، يعني واحد، هذا التغيير الوحيد اللي هنا بال amino acids ممكن ان يكون conservative، ممكن يكون okay. احنا جاي نشوف اذا نقارن ويت ال sequence الاول شيء met alanine cysteine، مكان ما cysteine arginine، فحسب شنو؟ حسب البروتين، حسب فايده هذا الارجينين، شنو ال function. طبعا احيانا هذا الارجينين ممكن يكون هو binding site، يعني هو مكان الارتباط، فبالحاله هاي راح يكون يعني تاثيره جدا يعني جدا سيء. مثلا البروتين ما راح يرتبط بالخليه المعينة او ما راح يرتبط بال receptor المعين، وبالتالي ما راح يشتغل، او انه لا، يجوز هو طرفي بالطرف، راح يصير بعدين بال folding، انه راح يصير folding protein بالطرفي، وبالتالي ما راح ياثر. ف it depends on the type، يعني لازم تشوفه، تجي تاخذ مثلا كل حاله، كل case تاخذها، تشوف ال genotype الها وتشوف ايضا chemical sequence، هذا ال amino acid sequence تشوفه وتشوف شنو تاثيره، يلا تعرف، يلا تقول هاي ال mutation هي conservative or non conservative، okay؟ دكتوره. ايه. دكتوره، بس ال missense اللي يصير بال nucleotide الاول لو عادي بغير ال nucleotide؟ لا، تصير بال nucleotide الثاني. هو ال missense انه هو عندك هذا الكودون راح ينطيك amino acid مختلف، okay؟ يعني نهائيا مختلف. مثلا هنا من كان silent، احنا سميناها صامته، لان هو الانين انطتني الانين، هو صح الشفرة تبدلت بس انطتني اياه نفسه، بس هنا لا، هنا انطاك بروتين مختلف. فمو شرط تكون الا الاولى، اذا صار عندي خلل بالثانية او خلل بهاي ايضا ممكن راح يكون عندي الشفرة مختلفه، okay؟ واضح. بس شنو تاثيره راح يعتمد على شنو؟ على حسب هذا البروتين اللي عندك. انت لازم كشخص مثلا متخصص تجي تعرف ال sequence شنو، تعرف شنو ال sequence مال ال amino acid شنو، تعرف المرض اللي هو عنده شنو. فاذا كان عنده مرض معين، زين، اذا المرض انه يعني على هذا النقص بهذا البروتين، فلازم شنو؟ يعوضوا له البروتين كامل، okay؟ اما اذا انه ما مسوي له فد مشكله، مجرد انه اقل، يعني انه صار الانتاج مالته اقل او صار اضعف، لا، ممكن يعطونه compensation يعني ويعالجه، okay؟ واكو هسه بحوث مال ال gene therapy انه تحاول تعالج ال genetic، يعني هنا من البداية تعالج المشكله، بس بعد هاي طور البحث، okay؟ عندنا بعد يسموها ال frame shift deletion، okay؟ فال frame shift deletion انه عندنا هذا، عندنا AUG، زين، وعندنا انطتنا الميثاينين، وعندنا هذا GC، صار عندنا deletion. deletion يعني انمسح. فعندنا هاي بالاصل هي كانت GCC، ال C الاخيرة راحت، okay؟ فصار عندي احنا هنا من يجي يقرا ال translation ال machine تقرا ثلاثة ثلاثه. فمن تجي تقرا هاي ثلاثه، من تجي تقرا من هنا راح تقرا واحد اثنين، تاخذ ثلاثة منها، زين؟ فمن تاخذ الثلاث من الجهة الثانية ايش راح يسوي؟ راح يسوي shift. هذا ليش اسمها shift؟ shift ال machine راح تكون واحد اثنين ثلاثه، وبعدين منها تاخذ الواحد اثنين ثلاثة منها تاخذهن، وجزء اصلا هذا الطفره، وهكذا. فال shift الكل تغير، يعني ها صارت الانين، صار عندنا glutamine، Asn، alanine. فشنو صار عندك؟ صار عندك تغيير كامل، يعني هذا البروتين ما عدا بس البدايه، بس just the beginning will be the same. All the rest will be different, okay? فيسمونها هاي frame shift deletion، يعني هذا ال deletion اللي هنا ادى الى انه كل ال shift، كل القراءة راح تختلف، لان احنا لازم نقرا شنو؟ ثلاثة ثلاثه. قرا ثلاثة هنا، قرا اثنين، لازم ياخذ له ثلاثة على مود يقراها، فراح يجي يعبر على الكود اللي بصفه. بيقرا C، بيقرا C دكتوره؟ اي زين، فراح ياخذ شنو من اللي بصفها. فهسه اجي اشرح لكم اياها هنا بالتفصيل، okay؟ هاي the frame shift deletion, a deletion resulting in a frame shift resulting when one or more base pairs are lost from the DNA. يعني ممكن يكون عندك المسح، ال deletion شلون يصير؟ يصير عندك مسح، هذا المسح اما تكون يعني nucleotide وحده او اكثر يصير بيها تنمسح، okay؟ If one or two bases are deleted, okay، إذا وحدة مثلا عندنا وحدة أو اثنين are deleted, the translated frame is altered, resulting in a garbled message and non-functional product. يعني ده عادة هذا ال frame shift تنطيك شنو؟ تعطيك يعني الانتاج نهائيا مو يم الموضوع، يعني الانتاج مال البروتين مو يم البروتين الاصلي اللي المفروض يصير، garbled message، وبالتالي ال product تكون non functional. عادة يعني تكون الانتاج مالته غير functional، ما فعال. So a deletion of three or more bases leave the reading frame intact. بس اذا اخذت ال deletion 3، اذا راحت عندك ثلاثه، راح يبقى القراءة البقية جزء نفسها. راح ينمسح عندك amino acid واحد بس راح تبقى القراءة نفسها، okay؟ يعني اذا مسح كودون، يعني nucleotide واحد، يكون ضرره اكثر ما تمسح ثلاثة سوا. ليش؟ لان من راح يمسح واحد راح قراءة ال machine تجي تقرا اثنين منه، تاخذ واحد صفها، وهكذا. بس اذا مسحت ثلاثة سوا تكون من الضرر عادة اخف. Deletion of one or more codon resulting in a protein missing or a more amino acid. This may be deleterious or not. Okay. هسه نرجع للشكل هنا. يعني هنا هاي ال frame shift، اذا مسحناها ثلاثة هنا، اذا مسحنا ثلاثة راح يكون شو راح عندنا؟ راح يكون عندنا Met، cysteine، lysine، arginine، tryptophan، يصير بروتين بس ما بي alanine، okay؟ فيكون شنو الضرر شوي اخف. مو صح هو راح يفقد جزء من عنده، بس ممكن يكون انه هو less function، ممكن انه هذا يعني يبقى يشتغل في وظيفة معينه. بس اذا مسحت 1 nucleotide راح يسوي لنا frame shift، يعني الجهاز ال machine راح تجي راح تقرا اثنين منها وتاخذ لها واحد من اللي بصفها، وبالتالي شلون راح يكون misreading، okay؟ يسمونه misreading، وبالتالي كل ال amino acid راح يكون مختلف، okay؟ زين، اذا اخذنا الحالة المعاكسة لها، مو deletion minus 1، ممكن تكون عندنا insertion plus 1، okay؟ ف اذا كان عندنا insertion انه راح يكون عندنا مثلا هاي ال AUG الاولى راح تعطينا مثلا عندنا ال GCC تعطينا الانين. هنا صار عندنا insertion المن؟ لل C. C اجت شيء وحدها بنص ال sequence، زين؟ طبعا هاي ال insertion عادة الفيروسات، مثلا ريترو فيروس، يعني هاي عادة الفيروسات هي تسوي insertion لل nucleotide، او يجي ال nucleotide، يعني يجي nucleotide من فيروس معين يسوي لك insertion، يسوي لك frame shift. فاذا اجى هنا راح تجي ال machine تقرا هذا، تقرا هذا هنا، وصلت هنا راح تجي تقرا هذا، ما راح تتجاهله، راح تجي تقراه وتاخذ اثنين من الثانيه. من اخذتها وقرت هذا الاثنين، ايش راح يسوي؟ راح يسوي لنا ايضا frame shift. راح انه تجي ال machine تقرا لك ال هذا ال C من الاخير وتاخذ اثنين منه، وهاي ال A راح تجي ايضا اثنين من اللي بعدها، وهاي ال C راح تجي اثنين من بعدها، وراح تنهمل، زين؟ فبالتالي شنو راح يعطيك؟ ايضا truncated. فبالتالي هذا ال sequence نهائيا مو يم الموضوع، يعني بس اللي عندك من الاصلي من البروتين اللي انت تحتاجه بس الاثنين، والباقي راح ينتهي. فهذا تقريبا يعني يسمونه truncated. هذا ما راح يشتغل، وحتى اذا اشتغل يكون الشغل جدا ضعيف، راح ترتيب ال sequence يكون مختلف، راح ياثر لك هواي بالشغل، راح ياثر على ال folding، راح ياثر على ال binding site، ال affecting site، فبالتالي يكون ترتيب البروتين مختلف. هسه نجي شوي نحكي على ال insertion. The insertion of additional base pairs may lead to a frame shift depending on whether or not multiples of three base pairs are inserted. Combination of insertions and deletion leading to a variety of outcomes are also possible. Okay، يعني ما راح يصير عندك insertion الوحدة بس nucleotide، راح يسوي لك frame shift، يعني ال frame يعني الاطار كله راح يتبدل، راح يسوي له shift نهائيا مو يم الموضوع، بس في هذا ال insertion راح يعطيك القراءة كلها مختلفه. بس يقول لك اذا صار عندنا insertion بثلاث قواعد، يعني اذا صار عندك ثلاث قواعد يكون شوية اخف، ليش؟ راح يصير insertion البروتين واحد والبقية راح يبقى على نفس ال sequence، يعني راح يبقى على نفس خلينا نرجع هنا، يعني مثلا هنا ممكن ما عندنا واحد insertion، اذا مثلا صار عندنا insertion ثلاثة هنا، مثلا هنا على الاولى، على الاصليه، مثلا هنا صار عندنا insertion، هنا من يصير insertion ثلاث قواعد نيتروجينيه سوا، مثلا هنا راح يجينا مثلا 60، ايش راح يبقى لك؟ بقية البروتين نفسه. اكو احتماليه، طبعا هي اكو احتمالية انه جدا، او احتمالية انه راح يبقى يشتغل، ف انه هذا البروتين يبقى له function اذا صار عندنا ثلاثه. اذا صار عندك واحد، اذا انت صار عندك insertion nucleotide وحده، راح يكون عندك مشكله، هو صار عندك frame shift، okay، ال shift راح يتبدل، لان احنا قلنا ال machine تقرا ثلاثة سوا، ثلاثة وبعدين توقف، ثلاثة وتقرا وراها، بعد وراها سوينا هذا ال nucleotide، يعني انتم سوينا amino acid. فاذا صار عندك ثلاثة اضافه هنا، يعني يكون عندنا بروتين جديد inserted، بينما اذا عندك واحد nucleotide يسوي لك مشكله اكبر ما انه تضيف ثلاث nucleotide سوا. وقلنا هاي مثلا شنو اسبابها؟ هواي اسباب، مثلا ال radiation، الفيروسات، تبدل لك بال genetic، يعني ممكن يسوي insertion مثلا ريتروفيروس، عادة هاي يسوي هاي المشاكل، زين، فبالتالي تطلع يسمونها truncated، البروتين بي truncated. اكو ايضا حاله ممكن يكون insertion 1 and deletion 1، ممكن انه ينضاف هنا واحد وينحذف من هنا واحد، okay، وبالتالي ايضا راح يصير عندك يكون كله truncated، يعني هم هنا راح يقرا لك methionine، alanine، والباقي كله مهم الموضوع، okay، وبالتالي هذا ايضا راح يكون عندنا frame shift. يعني هاي من انطى هاي الاسهم معناها عندنا شنو؟ صار عندنا frame shift، القراءة ورا القراءة كلها تختلف، ماشي؟ دكتورة، ممكن سؤال على ال insertion؟ ايه. هسه هنا ال C من ضفناها أخذت الحرفين اللي بالبداية أو بالنهاية؟ مثلا أخذت هي TG لو CG؟ هذا قصديها على هذه؟ طيب، هاي من اجت ال machine قرت ذني ثلاثة سوا انطتنا مثلا، قرت ذني ثلاثة سوا انطتني هاي. اجت ال machine لقيت هاي ال C جاية جديده، فشو تسوي؟ هاي ال machine تقرا ثلاثة سوا، قرأت ال C تاخذ لها اثنين منها. يعني أي اثنين عادي؟ لا على التعيين؟ اي اثنين بصفها، يعني اثنين بصفها اذا ما بيهم ضرر، يعني اذا ما مضروبات او شيء راح تاخذ بصفها، زين، تاخذ بصفها، فسوت اخذ اثنين، بالتالي هاي الشفرة خربت، ما راح تعطيني ال TGC، راح تعطيني المفروض السيستم ما راح تعطيني سيستم، راح تجي بقى ال C راح تاخذ تجي ويا اثنين من هنا، انطتني غير شيء، وهكذا، فبالتالي صار عندنا شنو؟ خلل، ماشي؟ ماشي. زين، يعني هي بعد من تقرا هي وتقرا اللي بصفها، تجي ماشي هالشكل، تجي من اليسار تجي تقرا هالشكل، انطتنا هاي النتيجه، قرأت هذا انطتنا شلون كانما حاسب وجت تقرا ذني الثلاثة سوا وانطتنا هذه النتيجه، وبالتالي خربطت لنا الشغل هنا وانطتنا هذا اللي يسمونه truncated protein. هسه مثلا هنا شوف، هنا صار عندنا deletion، مثلا هاي من وصلت هنا اخذت هذا ال A وما لقيت بعد ماكو شيء يمها، اخذت من هنا ثلاثة اثنين سوا وانطتني واحد، بينما هذا ما انه هو ما عنده مشكله، رجع تريبتوفان مثل ما هو بالبدايه، زين، هي تجي تقرا هالشيء، تقرا ثلاثة ثلاثة سوا، يعني هاي ال machine تقرا بال translation مالت البروتين، تقرا كل ثلاثة nucleotide تعطينا بروتين عليها، تعطينا amino acid عليها، ماشي؟ تمام دكتور. دكتورة، بس ال nonsense. اي، شنو السؤال؟ دكتورة، ال nonsense بس، يعني يا ريت توضيح. اي، ايش بيها ال nonsense؟ دكتورة، توضيح. هاي ال nonsense طبعا، خل ارجع عليها. ال nonsense صار عندنا شنو؟ صار عندنا تغيير هنا، زين، هي TGC صار عندنا TGA. بقى اكو يسمونه فد شيء اسمه start codon او يسمونه stop codon. يعني تقول لل machine كافي اوقف، زين، فهاي شفرة stop. خلت ال machine توقف. هنا جبت سويت لنا translation هذا لهذا، وقفت هنا، قرأت هاي stop، يعني هاي الشفرة بالنسبة لها قرأتها توقف، توقفت، بعد ما قامت تشتغل. فلذلك نسميها nonsense، يعني ما شيء nonsense، انه هو هذا التغير تغير جذري، زين، بحيث انه غير لك نهائيا، يعني خلى ال machine توقف. يعني هو عادة اكو شيء يسمونه start codon، زين، واكو شيء اسمه stop codon. يعني ال machine لما تجي تقرا ال sequence كله سوا بعد ال sequence، هو مو بس هذا ال sequence، ال sequence اكبر، بس هي شلون تبدا تختار منها؟ مثلا تبدي او منا او منا تبدي. اكو شيء هنا بالبداية يسمونه start codon، okay، واكو شيء هنا يسمونه stop codon. فتجي تقرا منا لهنا تعطيني بروتين معين. هالشكل يقرا ال machine، بديت بال start، بال stop. المشكلة هنا صار انه ال stop ما صارت هنا، ال stop codon اجت هنا، بحيث انه هذا قرأت ال machine على انه توقف. زين، من وقفت هنا انطتنا بس بروتين، بس الاثنين وقفت، بعد ما انطت اي شيء، ما تشتغل نهائيا، لا انطت ولا شيء. ماشي؟ تمام دكتور. زين، هسه نجي شنو الاسباب؟ احنا قلنا صار عندنا mutation. شنو الاسباب لل mutation او يصير الاخطاء بال DNA replications؟ شنو اسباب ال mutation؟ احنا مو DNA يصير replication، بس هذا ال replication يصير به error، يصير اخطاء بال DNA. يعني هو احنا ال DNA من مو قلنا راح يصير هو صار عبارة عن alpha helices، يعني هو يكون هالشكل، two strands combined together. هاي من يصير راح يجي اول شيء ينفتح، يصير straight. احيانا يصير عندنا اخطاء، okay، يسموها error. يعني شلون عندك error بالحاسبه، بال coding، هذا هم يصير به error. فمن يصير عندك خطا بال replication بال replication DNA، يصير عندك خطا بال sequence، okay، وبالتالي يصير عندنا هاي الطفرات. Polymerase will incorporate a non-complementary base into the daughter strand. يعني the next round of replication, the misincorporated base would lead to a mutation. من تجي تدخلنا هذا ال base اللي دخلت هالقاعدة راح تخربط لنا الشغل. This, however, is a very rare as exonuclease function as a proofreading. هي صح قلنا هاي اخطاء ممكن تصير، زين، بس عادة الجسم حتى يعني بالحالة الاعتيادية من يصير عندنا DNA replication تصير بي mutation، حتى بدون سبب خارجي، اكو تصير اخطاء. هاي الاخطاء اكو جهاز اسمه ال exonuclease function as a proofreading mechanisms recognizing mismatches base pairs and excising them. يعني هذا ال exonuclease شو كانه شلون المقص يجي يقرا ال DNA. من يصير عنده DNA replication بخلل، صارت اضافه nucleotide مثلا، صارت عندنا شلون هسه stop codon، صار عندنا فد شيء، شو يسوي؟ هو مثل scissor، يعني مثل المقص يقص ال DNA بالجزء اللي فيه خلل ويرجع بعدين يعني يصير سوا. زين، بس الاخطاء ممكن تصير، يعني حتى صح عندنا هاي ال machinery مال ال exonuclease، بس مع ذلك تصير اكو اخطاء. A DNA often rearrange itself by a process called recombination, which proceeds via a variety of mechanisms. Optional DNA is lost during replication, leading to a mutation. عملية ال recombination، احنا قلنا مثلا مرات الكروموسوم، تذكرون من الساعة سولفنا، قلنا انه DNA من هذا الجزء من الكروموسوم يجي على DNA من الكروموسوم الثاني، الجزء يجي من كروموسوم كروموسوم. احنا بحاله ال replication راح يبدلن المكانات، فتجي وحده قريبه على الثانيه، فشو يصير بيها؟ cross over، يعني تعبر على الثانيه. زين، فهذا ال cross over حسب حالته، اذا كان يمكن يعطيني واحدة من ال mutation المضره، او ممكن يكون nonsense، يعني او يكون silent، يعني silent انه ما بيه ضرر، زين، او ممكن nonsense يسوي لنا stop codon، او ممكن يسوي لنا shift، whatever. يعني فهذا crossing over الى مضار والى ايضا فوائد. Chemical damage to DNA، many chemical mutagens. هسه هذا طبعا هاي اللي اغلب الاسباب اللي تسبب لنا الضرر بال DNA، اللي هاي المواد نسميها mutagen، يعني مادة مطفره، اكو chemical مادة مطفره، some exogenous، some man-made، يعني بعض منها تكون خارجية وبعض منها الانسان صنعها، some environmental، بعض منها بيئيه، are capable of damaging DNA، okay. يعني اكو بعض المواد يعني اذا تشتغل بيها ممكن تسوي mutation، ممكن تسوي ضرر بال DNA، okay. مثلا عندنا مادة يسموها ethidium bromide، هاي يستخدموها بشغل DNA. هاي الشخص، يعني اذا انت لزمتها او صارت بدمك يعني بسبب معين، مثلا خطا بالشغل، هاي المادة تكون مسرطنه، يعني تكون مسببه طفرة mutagen، okay؟ واكو مواد ثانية هواي، انتم سامعين اكو هواي مواد تكون مسرطنه، مواد يصير بها طفرات، مواد كيميائيه، مثلا مواد حافظه، يعني حسب هاي النوع، مثلا مواد سيئه استخدموها، مواد موجودة بالبلاستيك مثلا accidentally يعني ingested. هاي ال mutagen هاي يسبب لنا هاي الاخطاء، يعني يسوي لك طفره. وبعد يعني حسب حالتها، يعني اذا الله ستر انه هاي ال mutation تكون silent، وممكن تكون لا، ممكن خطره وتؤدي انه هو تاذي، okay؟ many chemotherapeutic drugs، حتى هاي الادوية الكيميائيه، intercalating agents drugs function as damaging DNA. هاي الادوية الكيميائية ايضا راح تحطم جزء من ال DNA، احتمال تسوي لك طفرات، okay؟ بعض معناتها مواد كيميائية مثلا تشتغل بها بالمختبر، او مواد كيميائية مثلا موجودة بال environment، بالبيئة اللي انت عايش فيها، هاي المواد ما مفحوصه بشكل دقيق بحيث انه okay، زين. فهذا هي انواع ال mutation. وعندنا ايضا radiation، ال gamma X-ray وال UV تكون ايضا تحطم لك ال DNA. and thanks for listening. يلا مع السلامه.